جيجا حبرت أيو أنا بوتالله دكاي بهوتالنا بزعبا زفتصامه بيت فردي سم كسوسن اتوم قدياتن بمعكنا زينا كي قلت سل زحتته من قدياتن سم كسوسن ببوليسون اي تقلص نيرو فلما اوان نفاريت وق اب كل اير مقله كتزنبي كم زترايتون نعين مسخاخر حبيرهم والله سلام كم يتغونوا زي خبركم تقاتلتي لو معان تخاب حدش فيديو استفلاليو اقدس زبلناهم حبريتات تمليسو لخو سامودا تام سيت صنحكم تلمود لايك مقبار جمروا حدش يحركينكم سبسكرايب ايترسعوا تام سبسكرايب زقبركم ونايدو الملكت اون مقبار ايترسعوا سامودا تام سيت صنحو نمجمر حبريتها مستيا بزحلف وحدات معلتات تاب كندا زقاطمه اب ملاء حبرتسبنا عبي حزن فتيرو زقني حد ولادي ندقوا بمقتالو بقداماي درجه قتلت كم زتخصص زقلص زينايو اب كندا كتما كالغاري حد ولادي بقتلت كلته دقوا بقداماي درجه قتلت كم زتخصص يو تزينا زحبر نيرو رئيسانايتهم ود 5 عامتن قال 3 عامتن دقوا كاب سيميناوي مبرق كتما كالغاري بحموسيو اب وشت مكينو ترخيبو ودود 37 عامت كسوس بعربية بساعات نجوه نببيت فردي كتما كالغاري كم زقربن بوليس تختما أفليتو نيرو زي بحبرة السبنا ترايونا يكونن ملا كتما كالغاري بعفشة اب كنداون عبي حزن فتيرو زقني مالتيو بوليس تختماون بعربية بزهابو غازيطاو مغلصي اتقبن ازيو زي حسبن اسن بادنيو كبل غريص ونيرو قصيلو دما እዚ ከምዚ ዓይነት ፍጻመታት ኣብቶም ስድራቤትን ሕብረተሰብን ጥራይ ዘይኮነ ኣብቶም ኣብቲ ቦታ ዝተረኽቡ ነዚ ፍጻመታት ዝመርመሩ ፖሊስን ከምኡውን ኣብቶም ቀዳሞት ግብረ መልሲ ዝሃቡ ዓሚቑን ነባርን ኣሉታዊ ጽልዋ ኣለዎ ክብል እዩ ገሊጹ ዘሎ ማለት እዩ። ስለዚ ሕብረተሰብና ጥራይ እውን ዘይኮነ ብሓፈሻ ነዚ ዜና ዝሰምዑን ዓብ ጽልዋ ከም ዘለዎ ክትግንዘብ ትኽእል ኢኻ ማለት እዩ። ስለዚ ምዝ ተታሒዙ ምናልባት ብዛዕባ እቲ ዜና ኣይኮነን ሕጂ ውሕዳት መዓልታት እውን ስለ ዝሓለፈ ብዛዕባ እቲ ዜና እንታይ ኣጋጢሙ ንምግላጽ ዘይኮነ ብሓፈሻ ግን ድሕሪ እቲ ዜና ማሕበራዊ ሚድያታት ዝርጋሕ ዘሎ ዝምልከት የዚያን እሺ ሓበሬታ ክበኩም ደልየ ኣለኹ ማለት እዩ። ብዛዕባ ዝፍጻመ ቤት ፍርዲ ስም ክሱስን እቶም ግዳያትን ብማዕከናት ዜና ከይግለጽ ስለ ዝሓተተ መንነት ግዳያትን ስም ክሱስን ብፖሊስ እውን ኣይተገልጸን ነይሩ ማለት እዩ። ወይ ከዓ ማዕከናት ዜና ዝወፀ ዝኾነ ይኹን ምስሊ ዝኾነ ይኹን ኣስማት እውን የለን ማለት እዩ። እዚ ነቲ ሕብረተሰብ ብሓፈሻ ነቲ ቀንዲ ስድራ ቤት እውን ዝጋጢሞ ዘሎ ክጸልዎም ክሳብ ዝኽእል ብቤት ፍርዲ እውን ኣይተወሰነን። ፖሊስ ከዓ ነዚ ኣስማቶም ስእሎምን እውን ኣብ ማሕበራዊ ሚድያታት ክዝርግሖ ኣይመረፀን ማለት እዩ። ይኹን እምበር ኣብቲ ናትና ማሕበራዊ ሚድያታት ግን ስእሊ ናይዞም ስድራ ወይ ኣባላት ካብዞም ስድራ ምዝርግሑ ኣይትረፎን። ኣብ ሶሻል ሚድያ ብፍላይ ኣብ ቲክቶክ፣ ፌስቡክ ብዙሕ ስእልታት ናይዞም ህፃናት ብሓፈሻ ካብቶም ስድራ ኣባላት ይዝርጋሕ ስለ ዘሎ እዚ ብፍላይ ቶም ኣብ ካናዳ ተቐመጡ አንጻር ሕጊ ምዃኑ ክትግንዘቡ ክትክእሉ ኣለኩም። ብሓፈሻ ብመላእ ዓለም ኮይንኩም ትዝርግሑ ዘለኹም ግን ነቶም ስድራ ተወሳኺ ፀገም ምዃኑ ክትፈልጡ ኣለኩም ማለት እዩ። ካብዚ ሓሊፉ እውን ንኻልእ ሰባት ዝጎድእ እውን ይኸውን ኣሎ። ምናልባት ኣብዚ ጉዳይ እዚ ወይ ኣብዚ ፍጻመ ዘየጋጥሞም ሰባት ከዓኒ ካልእ ሓዘን ካልእ ስንባዶ ትፈጥሩሎም ኣለኹም። ንኣብነት እዛ ትሪእዋ ዘለኹም ቪድዮ ከሪእኩም። ሰላም ኣሕዋት ከመይ ውዒልኩም? ሰላም ድዩ? أنا تخلي بحال أب سويدن يدقمت بزيلن كانت كندا دقاتما بتعمي حزين نتوم هتانات منكسة سماي وارسوم نتوم سدرا بيت كات صنعاتي هابكم. أنا لو ما أنت غزارة بودي لدلخو بزعباتي زقات أنا قداي نعوم سيلوم سئلنا يدكين تتاكيموم فلورس نمركاب كخون خيل بزي قدس جن جوجي حبريتا بمهاب نعاين سدراي بملو سدرا بيتي فتوتي أجاني قامنا كل سب بزح سب دويل اللي نعاي وجهها فيديو سريح كاسي خمس جبر قليلني أنا بزحنا فيديو قال مسرح كيلاتي بالليل حجون سب كحجزاني ثانية حجي أنا خبلو دليل اللهو نتحبريتا شرقي رمزلو سئلنا يدك أينيو جيجا حبرت أيو أنا بوتالله دكاي بهوتالنا أملاخي مسجن نحن بسويدن هنا نعمت زي شيرز بلو زلوجن بزح سبي جاجل لما نعو مردات أنا مفتاري خزارة مثلو معانتي بستخالوكم متن توم عقم زلوكم سبات توم ناي ميديا سبات نتحبريتا نزع نزارو بزلوك حبريتا ناب كلهم خبات صاحب مقبار تجوجي حبريتا ون ريبورت بمقبار كتتحبابورني محتسان مالتي تانكيو كاب زي أنا لعل بزح زبلي بالليل نتي تجبروا زلهم حماق حبريتا
نهزبي بمرباش جن صبغ يكونن عين فاميلي متربشن يهم زلهم صبغ صراحة يكونن بجاهم حماق تكبارسي بدك خاخهم كله بتاعنا حماق يمو نجي بليس بجاهم تيشيرت بلو زلهم تم زي فولتكم صباتون أقوارصو يغني لي لازم تسمعوا زلهم يمستي اب كالغاري زقات ام بمتحاز سئلوا اب محبراوي ميدياتات سئل زي اب محبراوي ميدياتات شير كجبر كنيلو ببزح شير سلستغبرون كاب وحليفو كم بملكع زيناون نز سئل زي وي اديت بمقبرون بملكع زينانا ايثيوبيا ونكسرحلو رئي لخو سلازي كم زعين السئلي وي استرخب السئلي اب محبراوي ميدياتات بمزرقح بزح سب يداناغر алو نتوم سدرا خا معنا خندي صلوا خمزلو كم زخسمعوا صنحكم مالتيو سلازي سئلتات ناي استغودو خون خوليم بحفشا استرخبه مثلنا سئلتات شير مقبار بالسوشيال ميديا كبيد غدات لزلو خاب كمزي كتقطبو يمحصنكم مالتيو اموداتا نزي بكالغاري زغاطم فصامه نحزنن كومون نسن سرعت قبر زخون ገንዘብ ይዋጻሎ አብ ቦታ ኮመንት ሊንክ ናይ ጎፈንድሚ ክገድፈልኩም ነዞም ህፃናት መንግስት ሰማያት ዋርሶም ንስድራ ቤት ካኒ ጽናዓት ያቦም ክብል ይደሊ نابكال زعبي زينا ناي سوموزي دكتور دبرتسين قبر ميكائيل ناب سلطان تمليسو زبل حبريتاي انا دكتور دبرتسين قبر ميكائيل ابز علت زي اب قدمي بيت مخرا قريبه بريزيدنت خوينا تشيم نحق منغستي تأمان بمخان كاب منغستن حزبن اسكلل كاب منغستن ህዝብን ዝፈልግ ዝተዋሃበና ሓላፍነት ብቕንዕናን ብወፊነትን ከምኡውን ሕግን ስርዓትን መሰረት ብምግባር ስርሐይ ንኽፍፅም ቃል ኣቱ ይቕኒለይ እዚ زعبي زينا زغبرو حوحات اب زقرب اوان بزي بزحلفو وسانه مسرت زتاكب بيت مخري منغست تግራይ ندكتور دبرتسين قبر ميكائيل بريزيدنت تخلل كخون كم زمرصو منغسو معكن زينا تግራይ افليطلو اب مونغو منغست ايثيوبيان حزباوي ويانه حرነት تግራይን 23 ጥቅምት 2015 ዓመተ ምህረት بግዕዝ ዝተበጽሐ ስምምዕ ፕሪቶሪያ ሲዒቡ ተወንዚፉ ጸንሐ ቤት ምኽሪ መንግስት ትግራይ እትስምዕ መንግስት ኢትዮጵያ ዘፍረሶ ስሩዕ ጀሚሩሎ ይዝብል ቴሌቪዥን ትግራይ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝሕልፉ ሓበሬታ ነዚ ሓበሬታ ሲዒቡ ኻኒ ብሰንኪ ምስ ሕወሓት ዘጋጠሞ ተመሳሳሊ ወጥሪ ኣብ መቐለ ናብ ኣዲስ ኣበባ ዝኸደ ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ነበር ጌታቸው ረዳ ነዚ ሎሚ ስጉምቲ ዝተወስደ ወይ ጾታ ቆልዑ ክብል ይገልጾ ዘሎ ቃንጫ መርዓት ትበሃል ጾታ ቆልዑ ከወድኡ ዝወሰኑ ደናቁር ሎሚ እናላገጹ ደጊሞማ ክንስሐቅ ዲና ክንበኪ እዚኦም ከይተሰጎጉ ህዝቢ ትግራይ ሰላም አይረክብን ክብል ጌታቸው ኣብ ማሕበራዊ መራኸቢታት ርእይቶ ሂብሎ እዚ ሎሚ ስልጣን ሒዙ ዘሎ ቤት ምኽሪ በቲ መስከረም 2020 ዝተኻየደ ብፌደራላዊ መንግስቲ ዘይሕጋዊ ተባሂሉ ዝተነጸገ መረጻዩ ንሓጺር እዋን ስልጣን ሒዙ ዝነበረ እዩ እዚ ናይ ሎሚ ውሳነ ኻነቲ ኣብ ሞንጎ መቐለን ኣዲስ ኣበባን ዝነበረ ርክብ በቲኽዎ ናብ ወይ ናብ ዝኸፍአ ደረጃ ከም ዘምርሖ እዩ ዝግለጽ ዘሎ ነዚ ተኸቲሉ ኸ ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ንፈለማ እዋን ነፋሪት ውግእ ኣብ ክልል ኣየር መቐለ ክትዝንቢ ከም ዝተራእዩን ናይ ዓይኒ መሰኻኽር ሓቢሮም ኣለዉ ከም ትሪእዎ ዘለኹም ብመልክዕ ቪድዮ ምስቲ ናይ ደብረጽዮን ተሓሒዙ ኣብ ማሕበራዊ ሚድያታት ክዝርጋሕ ውዒሉ ኣሎ እዛ ነፋሪት ውግእ ናይ መን ምዃና ብወግዒ ዝተገልጸ እኳ እንተዘይሃለወ ናይ ፌደራል መንግስቲ ወይ ናይ ኢትዮጵያ ክትከውን ከም እትኽእል ግን ይግመት ምክንያቱ ክልል ኣየር ትግራይ ብፌደራል መንግስቲ ስለ ዝቆጻጸር ፕሬዝዳንት ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ክኾኑ እንድግፍ እሺ ነውርድ ተቃውሞ ዘለዎ ተቃውሞ ሓደ ሰብ ድምፀ ተዓቅቦ خلت له سلازي بحد تقامون دمص تعقون بسترف አባል ቤት ምኽሪ ድምጺ ንፕሬዝዳንት ተመሪጾም ለው ይቕኒልና